अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। मेरा जनाब नाम मंजूर अहमद चौपान, बस रोजान त्राजखल कराल पथरी, तहसील इवान खान साहब, डिस्ट्रिक्ट इवान बड़गाम। مےز گئی ونیک تام ست اٹھ اٹھ وری چلو بس اکی جائی تت وچ میں تھکن شیئرنگ کران تیرن پتہ گوس بہ نزدیک مے گو شوق تتی پتہ گوس بہ یور بڑگوم دفترس پہ تمو دت لیٹر لکھت گسو سا یور سری نگر لال منڈی شاپ دفتر توڑ تمو ہیچنو تت پتہ دس نمو تت مشین تہند تہ شکر گزار یمو بہ تت ہیچنوس پتہ دسک مشین یا سہ پانس تام آسان یوتاہ انسانس دماغ آس تیوتاہ ہیچی جلدی تت دان کم از کم تک دان اخ ریت فل ٹرین تیرن حسے واریا یہ اگر تیر صاف تو اصل رشت آسان دہس بہ نتان اخ دہ اخ پندہ اخ نفر ونکن زان ترے تسان زان یا اہن حض یہ سارے اکس اکس الگ الگ مشین ترے لڑکے ترے لڑکن ترے مشین شکر خدا کن اہس پونس بچان یہ تو محنت محنت کر مگر شکر خدا کن پونس بچان مشین ست یہ فرق کہ اخ نمبر اخ زمیندارس جلدی نمبر زہ مشین ست اگر تور کانچ رچان ہائبریڈ کانچ رچان ہم لوکل کشر تیر اگر کشر تہ نتو ہائبریڈ تہ نتو مجھے باسان مینیمم خریدار آ سہ کر کن نظر ان ون اگر کاچ ست نتو ہائبریڈ آشر آشر ہائبریڈ گھر کاچ نتنے سی اکی ریٹ یہ مشین حس خصیت امہ سی تیرس گھان شو تیس نیران اصل اہس بس پان دن ونکین اکس تیرس لگان مان ژ ڈوڑ منٹ پہ دون منٹن تام اگر لوگ پکو تو ڈائے منٹ لال منڈی دفتر پہ ہس میں تمہیں کم گزار سہ جناب ڈپارٹمنٹ یمس مے ست کنٹیکٹ آس کر میون نمبر آس لکھ 9541441001 باقی وسلام